کنٹگاں بزگ کن مردم۔ کنٹگاں پدا موت دعوت دیگیں، بلائی مچ، ہاں، ترشت مزنی ہو۔ ترشتی مچانی سرا روئے۔ گل چاروکاں، ما اتکگیں واجہ دلمراد ءِ کرا و پشتا شما گندگا ئے کہ ماشاءاللہ شگز ءِ نا آکوٹیں باز ڈولداریں سینری و منی پشتا پدا شما گندگا ئے کہ آ شیرگ ءِ واسطہ کرباٹ بستہ نامان کتا، آودا شیرگ دکان گراں۔ باقی واجہ دلمراد، ما ترا جست کنگ لوٹیں کہ انو ماہ کپے بی ماشاءاللہ موسم ساچانیں، جمبریں، ہوریں۔ اے ہور اے جمبریا بش اتکا کہ شمئے آمین برتگی، انو بیگم جنگی بچتا، مالینی بچتگاں، دشتاری، پیجنا وغیرہ، اے چی اندازہ تک برتگ انت؟ اے اندازہ سک برتگ انت کہ پیسرا اشاں لکھ کلدار، 80,000، 90,000 نا درتکا۔ اے سال 20,000، 30,000 نا درنیا۔ اے روگنی، دشتاری، گوگنات، گزنباد، اے ماچے ختم کتا۔ گلیں چاروکاں، ما مئے کرا موجود ایں واجہ موسی شیران کہ ما گپ جنگ ءَ انو بش ءَ کہ موسم انو جمبریں، ہوریں، سرائیں، ہور بوگ ءَ مسلسل ہمو ہفتگ ءِ توکا دو دو سے سے رندا ہور بیت تو مئے پدا اے سیزن چلگا ایں، موسم پدا آمین ءَ۔ تو بش ءِ ماحول ءِ بارہ ءَ ناکو جست کنیں کہ مطلب چچو انو ہور چچو خطرناک انت، چچو حد تک نقصان داتگی آمین۔ ناکو تئی منتوار ایں کہ تو مارا وھد دیگا ئے۔ تو ناکو اے بش کہ ما گوشیں کہ انو ما گندگا ایں، مئے ناہاں گندگا ایں کہ پوناں اور خراباں۔ تو چچو حد تک مطلب نقصان داتا اے بش ءَ ہور پیداک، مزید انگا پیداک؟ ایشی کہ اے بش انچیں بشے، اے بش نوں ما تو بگو بش بمبر کناں ایش اگر بداری۔ انگت تو اے انوں دوا سیا ببری، پدا اوں انکا باز کموک است۔ اچھا، مطلب مکمل ہلاس نہیں نا؟ نا، تنیگا ہلاس نہیں کہ آ تی بیم جنگی مچی انگا سرائیں۔ اچھا۔ و آ مچی کسیا سرائیں تو کم باز بچتا۔ زہر مچ استیں؟ زہر مچ کم استیں۔ آ کسا کہ نبرتا۔ ہاں ہاں۔ آ انگا مچ سرا شتریں۔ ہشکیں۔ ہشکتریں۔ آ کسا کہ بنا برتا گو کجا مردمیا، ڈڈی مردمی و آئی ڈبکائی کتا گو پلاسٹکی چیزی آ تو ہے۔ نو غریب مردما، بے گنجائش والا مردما آ مچ کہ برتا بنا کتا، آ منی کلا ناکارا بی۔ اچھا، یعنی اے کسانیں مچ کہ استاں، شروعات مچ کہ کاں، جیسا کہ پیجنا ایں، دشترگی مکمل اے مکمل شتگ، ہلینتگ انت۔ نو بچتگیں مچ بیگہ جنگی ہلینگی۔ اے نو خدا زانت چونیں ریٹے رو، ریٹیا شرینیا رو، خرابینیا رو، اے بشاں مارا سک نقصان داتا۔ اچھا، انو مئے پشکپتگیں مچ، ما آخری مچ کہ استاں، بیگم جنگی ہے نا، کہ بیگم جنگی کہ مئے ہلینگی، اے مچی، کہ مطلب انگا چو زر آورت کناں ہی، زیادہ تر زر والا مچ بلے ایشی کہ ایشی نیمگ و نیم ست کتگاں، اے وڑا دپوناں، بلے پدا اوں کر بکاں، پدا اوں چیزی بچی۔ اگاں اے اندازہ تک تئی خیالا کہ دگہ 10 روچا بداری، شمے بیگم جنگی ءَ اشاں نقصان داں؟ اشاں چٹ چٹ نقصان داں، سک نقصان داں۔ گڑا مارا اے سالا ہمے نبی نقصان داں، بیگم جنگی انو پونے ختم بوگانے۔ اور آہگوں انچو نقصان نہیں۔ اچھا۔ ایشی کہ آگاں 2 تاریخ ءَ، 3 تاریخ ءَ، 4 تاریخ ءَ یک روچی گورتی۔ اچھا۔ کرے کو، بلے روچ در کو، روچ درا بو، انگا پرواہی نہیں۔ اچھا۔ نو چا گوارگ ءَ چی ہمے ساچان گنتریں۔ اے کہ بش کیت چی اندازہ چتو خراب بی، پون بی چو؟ اشا اگاں ہور بی بی نا، بش کہ ہور بی، صبح، شپا ہور بی، صبح روچ ڈنا بی، گوات کشی، موسم صاف بی، ناہ پرواہ نے۔ اچھا۔ اگاں گیشتر ہور خراب نہ، گیشتر اے ساچان خراب کنگانے، اے موسم خراب کنگانے، روچ ڈنا نہیں، اے گئی پون بی، دپون بی، ریچی، سیمور بی، بنا ریچی، مئے درد نہ۔ ناہ کہ استاں، اے سالا تئی خیالا مہنگائی گیش بوتا، ہر چیزے قیمت گیش بوتا۔ اے ناہ ءِ ہم ریٹ گیش بوگ ءِ امکان است یا نی؟ انگا پدا دہکان بزگاں پیسریگیں وڑا۔ بایدیں کہ بہ بیت، پرچا کہ انچو گوشاں کہ آنگو سکار و ایش و آ درو ہچ نی، ساپ آں۔ ہچ نی۔ اچھا۔ نوں مئے ملک الحمدللہ تنیگا امید توکا ایں۔ او سندھ زیادہ امید ہست تنیگا نا۔ بالکل۔ اچھا، شما چون نوں اے آمین کہ کئے دکہ کاریں مردمے، شما دکان چو وام کنے، سالانہ زورے زورے آمین ٹیم بی شما ہما ٹھیکیدارے کرا زورے نا، باز وقت زو دکان یا وام کنے، پدا زر کی چیزی رسی روے وتی وام۔ ما و دکانداران کرا وام کنیں کہ ما و ہمے آمین سارا وام کنیں، وریں۔ دکان کہ مارا 50,000 روپے بی، 40,000 روپے بی، 20,000 روپے بی۔ ما ٹھیکیدار کجا زر دیاں؟ ٹھیکیدار مئے اونا کاشاں براں۔ اچھا، گوستگیں سال من چیچکا بیگم جنگے؟ منا چو یاد نہیں، من کلا 800 یا کہ 1000 ہمیں وڑا۔ اور ای رندا نو چی امکان ہے؟ نو آ ایشی کہ اگر بی بی، اگر چو کہ مرچی پرچا کہ مرچی باندا درائیں چیز دیما شتگاں، بلے ہمیں کہ مئے دکانی چیزاں ای پشتا شتگاں۔ و چیا کہ ای منی اندازہ ہے، شما و زانکاریں مردمے، مستریں چیز ہمیشیں کہ ہر چیزا مردم وت قیمت کن، آ قیمت دار بی۔ اے گوستگیں سال کہ گوستا بوتا، شما دشتاری کہ ہمیں مکس نہ ہستیں، اے مانی چہ ریٹ داتا و بیگم جنگی چہ ریٹ بوتا گوستگیں سالا؟ گوستگیں سالا دشتاری بوتا 700 کلدار۔ و بیگم جنگی بوتا 1000 کلدار گوستگیں سالا۔ اچھا، بیگم جنگی۔ انو اے سالا چو ٹھیکیدار اتکا شمارا ریٹ داتا کہ انگت تک ریٹ نہ داتگی؟ مارا ٹھیکیدارا ریٹ داتا، یک برے اتکا گوشتے کہ منی 800 کلدار ہیں۔ اچھا، مکس؟ مکس۔ اچھا۔ و بیگم جنگی 2000 ہیں۔ و انو مرچی ریٹ اتکا کہ 1200 تئی دشتری ہے۔ و 2000 انگا بیگم جنگی سرا داشتگیں۔ ایشی نکو تئی خیالا ایشی حل چی ایں؟ تو یک بلاہیں مطلب ترا ملک ہستیں تو مزنیں حساب نا ہستاں تئی تو باہا کنگے توکا ہم کامیابیں دہکاناں چی یکے۔ تو تئی خیالا حل چی مسئلہ ہے کہ چی کواں وڑ بکنیں کہ تو قیمت تو وتی بہ بندے؟ مسئلہ حل چی کہ ای گوں اتفاقی آئیں۔ شما وتی ریٹ بستا کہ انا ما بیگم جنگی اچکا دی و مکس ہستا اچکا، شما چی گوشتا؟ ما گوشتا مکس ترا 15 دی، بیگم جنگی ترا 2500 دی۔ اچھا۔ او شما حسابا نزوری، مگہ نزوری تو یار تی راہ برو۔ حالانکہ ٹھیکیدار زورگا تو بچار، حالانکہ یکی ہما قیمت سر مارا جان، پدا سنگ سرا ہم مارا جان۔ آ انگا برابر نبی، انچو ہمیں چیز چارگی ہیں، وہی۔ ہمیں دا تو بچار۔ سرگ آئیں ہما شاہی آ شاہی بلی سری، آ وتی وزنا کیت نا۔ کوشیں کہ یک کریٹ یا 2 سیر پر بو، آیا حساب نہ کن۔ آیا 2 سیر پر بو کم کو، آیا حساب کن۔ وتی حساب کن۔ وتی حساب کن تو۔ اچھا، شما علاقہ توکا ٹھیکیدار باز آں یا شما دہکان پت نہ ئے؟ اگاں دہکان پت بہ بے وتی ناہاں مدیے، شما ریٹی بدارے، تی کلا نہ رواں گا انا، چو غریبی مردم ہستاں۔ شتے روتے ہیں، بلے ما پت نہ ایں۔ اچھا، دہکان کار ما دہکان کار پت نہ ایں۔ کہ نا، اولا تو آتکگے، ما انچکا زوری۔ پدا دگری یا چانگ اتکا دے کمپنی، ما انچکا زوری۔ اچھا، مختلفیں قیمت بوتگ، ہاں، وڑ وڑ قیمت۔ پدا سیمی اتکا ما انچکا زوری۔ صحیح، صحیح۔ انو ای مے انداز مطابقا ای درو ایجنٹانی وجہ ایں۔ ایجنٹ آیانی آگے ساری قیمت کم کنے۔ قیمت آ وتی کا بنداں شمارا کار نیست۔ اچھا، انو کہ اے سالا بش اتکا، شما گوشے کہ ریٹ نہیں، ما گوشیں 2500 بزورتی۔ ہاں۔ اگاں بالفرض شما گپ بہ بی 2000 یا 2500 بزورتی بیگم جنگی یا 200، چو کم و باز شمارا چو فائدہ رسی کہ اے سالا بشا برتا شما یعنی کم نقصان ہاں، کم و ہما اشیں کہ اب مکمل مار نرسی، بلے کم کہ من نیم مار رسی۔ نو ہمیں وجہ میں بزگی نظر نیت۔ نو شکر اللہ ہے۔ نو گپ ہمیشہ۔